شادی ہے۔ توں سمجھے چا، میݙے علی اکبر دی شادی ہے کل۔ ݙینہہ ڈھلدے تئیں، کل ݙینہہ ڈھلدے تئیں توں آ ویسیں تاں مل گھنسوں۔ کل ݙینہہ ڈھلدے تئیں توں آ ڳیوں تاں مل پوسوں، نہیں تاں وت توں تے میں بروز محشر ملسوں۔ توں میݙے علی اکبر دی جنڄ، میݙیاں ترئیے بھیݨیں شام گھن کے ٹر۔ آباد ہویا، آباد ہویا، آباد ہو، سارے وݙڑے جی۔ کل میݙے علی اکبر دی، میݙیاں ترئیے بھیݨیں، او گھن کے شام ٹر۔ ہتھ بند کیتے سی۔ جان کوں سݙیس، سئیں ڳنڈھدا، جان کوں شبیر سݙے۔ شبیر نکے توں سبھی ڈھلدے تئیں آسیں تاں توں تے میں مل پوسوں۔ نہیں تاں وت بروز محشر ملسوں جو میݙیاں ترئیے بھیݨیں میݙے علی اکبر دی جنڄ گھن کے شام ٹر ویسن۔ آباد ہو۔ جان کوں سݙیس، جان نے خط بصرے گھن ونڄ۔ بصرے گھن ونڄ۔ ہائے۔ ایویں قدماں تے ہتھ رکھ۔ اتھاں جنگ ہے۔ تیری فوج۔ ہائے۔ بھیݨیں تیرے نال۔ بصرہ بڑا سفر ہے۔ میݙا حصہ شہادت دا کوئی نہیں۔ شبیر جان دا متھا چمے۔ جان دا متھا چم کے شبیر ہولے ہولے آکھے، تیں میکوں غریب سمجھے۔ میں وعدہ کرینداں، کل کربلا دا میݙا پہلا شہید توں ہوسیں۔ آباد رہو، شکریہ اللہ، تہاݙے وݙڑے جیون، میں راضی ہاں۔ حسین آکھے، تیں میکوں غریب سمجھے۔ کل میݙا پہلا شہید ہی توں ہوسیں۔ میں حسین وعدہ کرینداں۔ بس نعت علی پڑھ کے گھوڑے دی واڳ چائی ڳیس۔ توں جتنے تائیں سݨسیں میں مضمون پڑھساں۔ میں ݙیکھساں تھک پئیں تاں مینوں ویݨ چا کریسیں۔ سمجھ رہے ہو؟ گھوڑے دی واڳ چائی ڳیس۔ ݙینہہ لہندا، سادات، ݙینہہ لہندا پیا ہئی۔ جان بصرے پہنچے۔ ہک دکاندار دے سامݨے آ کے پچھے، سعید دا گھر؟ ایویں ݙٹھے، سعید تاں ڈھیر ہن۔ کیڑھے کوں ملݨے؟ جان آہدے جیڑھا مدینے والے حسین دا نوکر ہے۔ میں ایہو لفظ سمجھ گھدے، میں راضی ہاں۔ تاں دکاندار جلدی نال آہدے، اوکوں ملݨے تاں گھوڑے توں لہہ آ۔ جان آہدے، خیر ہے؟ اوں آہدے، او ہے عباس دا نوکر۔ اوندی ڳلی چوں گھوڑے سوار نہیں گزردا، ناراض تھیندے، تیرے وݙڑے نہیں۔ جان گھوڑے دی کچھ تے متھا رکھ کے آہدے، اے ڳلاں چھوڑ، میں ڄاݨاں، او ڄاݨے۔ گھر ݙس، در ݙس، بھلے ملدے جیویں آباد رہو۔ ایویں دکاندار اشارہ کیتا، سیدزادہ، او سامݨے والا دروازہ سعید۔ سامݨے والا دروازہ سعید دا۔ ایویں جان گھوڑے دی واڳ۔ میں ٻہوں اوکھے موڑ تے آ ڳیا۔ ٻہوں اوکھے موڑ۔ جان ہئی گھوڑے تے۔ جان ہئی گھوڑے تے۔ ایویں کنڈی ہلائی۔ ہاں یار۔ سعید دے دروازے۔ سعید جلدی نال ٻاہر آیا۔ اے ایویں ݙٹھے۔ سلام۔ جان آکھیا، علیک السلام۔ میرے بچے جی، سعید پچھے، کون؟ جان آکھے، قاصد۔ قاصد۔